ئەزىز ۋە مۇھتەرەم قېرىنداشلار، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شەرقىي تۈركىستان ۋەتىنىمىز ۋە شەرقىي تۈركىستاندىكى خەلقىمىزنىڭ ھۆرلۈك ئىستىقلالى ئۈچۈن مۇجادىلە قىلغان، ھەرىكەت قىلغان دۇنيانىڭ ھەر قايسى جايىدىكى ئەزىز قېرىنداشلار، بۇ تايلاند ھۆكۈمىتىنىڭ، قاتىل ھۆكۈمەتنىڭ بىزنىڭ 48 قېرىنداشلىرىمىزنى خىتايغا قايتۇرۇۋاتقانلىقىدىن تامام، ئەلبەتتە، ئۆكۈنىمىز. ئەلبەتتە، بىزنىڭكى كۈچىمىزنىڭ يەتمىگەنلىكى، ھەر نەقەدەر دۇئا قىلدۇق، نۇرغۇن نامايىشلارنى قىلدۇق، نۇرغۇن دەۋلەت ۋە ئىجتىمائىي تەشكىلاتلارغا ھەر تۈرلۈك بېسىم قىلىش ئارقىلىق بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قۇتۇلۇشى ئۈچۈن ھەر تۈرلۈك ھەرىكەتلەرنى قىلدۇق. ئەمما كۆردۇككى، مائەلەسەپ، نۇرغۇن ئىنسانلارنىڭ، نۇرغۇن دەۋلەتلەرنىڭ ئۆزىنىڭ چىقار مەنپەئەتى، ئۆزىنىڭكى كۆز ئالدىدىكى مەنپەئەتى غالىب كەلدى. مائەلەسەپ، تايلاند ھۆكۈمىتىگە بېسىمى كۈچلۈك كەلمىدى. ئەمما بىز بۇ مۇجادىلىمىزدىن ئەسلا ۋاز كەچمەيمىز. چۈنكى بىز بۇنى پەقەتلام بىر قانچە قېرىندىشىمىزنىڭ يا ئۇنىڭ ئەمەس، شەرقىي تۈركىستان دەۋلىتىمىزنى، ۋەتىنىمىزنى، خەلقىمىزنى قۇتقۇزغانغا قەدەر، بۇ كۆك بايرىقىمىز شەرقىي تۈركىستاندا جەۋلان قىلغانغا قەدەر بۇ خىزمەتكە، بۇ مۇجادىلىگە داۋام قىلىمىز دەپ ئەھدى بېرىپ شۇنداق چىقتۇق. جانابى ئاللا قۇرئانى كەرىمدە: «ۋەلا تەھىنۇ ۋەلا تەھزەنۇ ۋە ئەنتۇمۇل ئەئلەۋنە ئىن كۇنتۇم سادىقىن.» ھەرگىز بوشىشىپ قالماڭلار، ھەرگىز ئۆزۈڭلارنى قويۇۋەتمەڭلار، ھەرگىز غەمگە پاتماڭلار. ئەگەر سىلى داۋايىڭلاردا سادىق كىشىلەر بولساڭلار، چوقۇم غەلىبە قىلغان، ئۈستىگە چىقىدىغان بولغان كىشىلەر، ئالىي كىشىلەر، غەلىبە قىلغان كىشىلەر، ئەزىز كىشىلەر سىلى بولىسىلەر دەپ جانابى ئاللا بىزلەرگە ۋەدە بەرگەن. بۇ ئاللانىڭ ۋەدى مۇھەققەق بىر كۈن ئەمەلىيلىشىدۇ. بۇنىڭغا ئىمان ئېيتىشىمىز ۋە مۇشۇ ئىمان ئاساسىدا مۇجادىلىمىزگە داۋام قىلىشىمىز لازىم. بىزنىڭكى بېشىمىزغا كەلگەن بۇ كۈلپەت بۇلام ئەمەس. بۇنىڭ ئالدىدا 2017دىن بېرى كېلىۋاتقان كۈلپەتنى كۆرۈۋاتىمىز. خىتاي ھەر تۈرلۈك ھىيلە-نەيرەڭلىرى ئارقىلىق بىزنى بوشاپ كېتىشكە، بىزنىڭ ئارىمىزغا نىپاق، ئىتتىپاقلىق سوقۇش ئۈچۈن ھەر تۈرلۈك ھىيلە-نەيرەڭلەرنى ئىشلەۋاتىدۇ. ئۇنىڭغا ھەرگىز ئالدىنىپ كەتمەيلى، ئۆزىمىزنىڭكى سادىق بۇ مۇجادىلىمىزدە سادىق بولايلى ۋە بۇنىڭغا داۋام قىلايلى. ئەگەر بىز بۇ يولدا غەلىبە قىلساق، غازى بولىمىز ۋە نۇرغۇن مۇكاپاتقا ئىگە بولىمىز، قېرىنداشلىرىمىزنى كۈلدۈرىمىز. ئەگەر غازى بولالماي، بۇ يولدا ئۆلۈپ كەتسەك، ئەڭ ئازىندان شەرىپىمىز بىلەن ئاللاھنىڭ ئالدىغا بارغان چاغدا، يا رەببى، مەن مۇشۇ سەن مۇشۇنداق بىر ئىمتىھانغا قاپ قويغان شۇ مۇسۇلمان قېرىنداشلىرىم ئۈچۈن چەت ئەلدە بايراق كۆتەردىم، ئاۋازىمنى چىقاردىم، مەن بۇ يولدا مۇجادىلە قىلدىم دەپ، جانابى ئاللاھنىڭ ھۇزۇرىغا يۈزىمىز ئاق بىر شەكىلدە بارالايمىز. ئۇنىڭ ئۈچۈن ھەرگىزمۇ بۈگۈنكى بۇ قاتىل تايلاند ھۆكۈمىتىنىڭ 48 قېرىندىشىمىزنى خىتايغا قايتۇرۇۋاتقانلىقتىن ئىبارەت بۇ جىنايىتىنى بىز بۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇنىڭدىن ھەرگىز نائۈمىدسىزلەشمەيلى. بىز بۇ مۇجادىلىمىزگە داۋام قىللى. ئىنشائاللا، بۇ مۇجادىلىمىز داۋام قىلغان مۇددەتچە جانابى ئاللا بىر كۈن بۇنىڭ مېۋىسىنى ياكى بىزگە، ياكى بىزنىڭكى ئەۋلادلىرىمىزغا ئاللا نېسىپ قىلىدۇ. ھەرگىز ئەتراپىمىزدا بولاپ ئۆتكەن بەزى ئىشلار، بۇلارنىڭ ھەممىسى ئىمتىھان. بەزەن ئۆزىمىزنىڭ ئىچىدە ئىمتىھان بولىمىز. ئۆزىمىزنىڭ ئىچىدىكى بەزى پاتىپاراقچىلىق، بەزى ئەھۋاللارمۇ بىزگە نىسبەتەن ئۆزىمىزنى ياخشى تاۋلاش، پولات قانداق ئۇۋغانسېرى تاۋلانغاندەك، ھەقىقىي داۋا ئىگىلىرى ھەر خىل مۇشۇنداق مۇسىبەتلەردە تاۋلىنىپ چىقىدۇ. ھەرگىز مەسىلىنى ئا كىشى ياكى ئۇ بۇ تەشكىلات سۈپىتىدە ئەمەس، بۇ داۋانى ئاللا رىزاسى ئۈچۈن، ئاللا ماڭا مۇشۇنداق بىر ئىمتىھان، ئىمكانىيەت بەرگەنلىكى ئۈچۈن دەپ، بۇ داۋاغا داۋام قىلايلى، بۇ داۋايىمىزدا سادىق بولايلى. جانابى ئاللا ھەممىمىزنى بۇ داۋادا سادىق بولغان، ۋەدىسىگە ۋاپا قىلغان ھەقىقىي سالىھ، مۇتتەقىي ئىنسانلاردىن قىلسۇن. جانابى ئاللا شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى بىزلەرنىڭكى قولىمىز بىلەن ئەمەلىيلىشىشىگە جانابى ئاللا بىزلەرنى ۋەسىلە قىلىپ بەرسۇن. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئەنقەرەدىكى قېرىنداشلىرىمىزمۇ تايلاند كونسۇلىنىڭ ئالدىدا بىزگە ئوخشاش ئۇ يەردە نامايىش قىلىۋاتىدۇ. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىز بۇ داۋاغا بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇپ، داۋانى داۋام قىلغۇزۇۋاتىدۇ. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.